حکومتاں، سارا نظام ہݨ حکومت شیعہ دی ہے۔ کئی ٻئی حکومت کائنی، شیعہ دی۔ تے الحمدللہ انہاں لائق علمین دے نال تے اساں جیڑھا انہاں دی کریں معافی ہے تاڑی اوہے ݙتی۔ ہݨ تے انہیں کوں جو مرضی آن تے آدم تے زمین ہی اوہے ݙتی ڳئے۔ ہݨ اتھاں انہیں دے نک چݨے چٻی پئن، اتھاں انہیں کوں الاوݨ دی جرات کائنی۔ جیڑھے دلائل اساں ݙیندے ٻیٹھوں، کئی شیعہ کیا، شیعہ دی ماں جو اٹھی آوے، کجھ اتھاں نکال نہیں توڑ سڳدے۔ اے ہو دلائل ہن، کوئی مائی دا لال دنیا تے توڑ نہیں سڳدا۔ اینکوں آہدن دلیل جیڑھی نہ ٹٹے، جیڑھی ٹٹ ونڄے بکواس ہوندی ہے۔ برہان تے دلیل ہینکوں آہدن۔ ایہو رب فرمائے، جیڑھا جیوے دلیل نال، جیڑھا مرے دلیل نال۔ ہݨ شیعہ کول تے کوئی دلیل کائنی تے حسینی کیویں ہے؟ حسین دا خدا دا منکر، نانے دا منکر، تمام اہل بیت سب دا منکر، صرف پنج کوں رکھی کھڑے۔ ہݨ پنج تن پاک، انہیں دلیاں چوں ناں رکھے، اے دلہ برل جو کھڑا ہے، بھڄ تے رل ڳئے۔ ہݨ میں آہداں، تساں محفل ٻیٹھو، تساں، میں آہداں پنج تساں پاک ہے، باقی کیا بݨسن؟ ہݨ سوچ۔ جی چو ساݙے نال ہو چکر چلائے جو ککھ نہیں بچایا۔ ہاں۔ حضور، انہیں دی وݙی دلیل جیندا کوئی توڑ کائنی، انہیں دا گھوڑا۔ ہاں۔ اے جا آواز آئی۔ او تاں میں لنگھیا نا، او آکھیا آواز آئی، میں آکھیا جھتیں جو آئی ہے۔ اے جی چو، اساں تے قرآن پڑھسوں تیری آواز۔ ہݨ آواز کوں کون پکڑے؟ ایں واسطے میرا لال، انہیں اوتریں دی نہ نماز ہے، نہ کوئی دین ہے، نہ عمل ہے۔ انہیں دا ݙیکھو، چکلا ہنیں دے ناں نال قائم ہے۔ ہݨ حسین دی غیرت، حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دی غیرت مکھی دے سر جتنی ونڈیں چا نا، دنیا پوری غیرت نال بھریج ویسی۔ تے اے دلے ہن چکلے والے بݨے اس علی کھڑن۔ ہن متے والے، او میں جیویں آہداں، مذہب ہے ݙوہائیں دا کتا، سکولیں the friend boy تے شیعیں دا متا۔ اے ہݨ میرا لال جیڑھا تیݙا برل طبقہ اے خود فارغ ہے، اصل کہیں کھاتے دا کائنی۔ کیوں انہیں دی کوئی تربیت نہیں تھئی؟ اے ہر بندہ اپݨی مرضی دا ویندا پئی، جیویں واڑی دا در کھلیندی نا، تے بھیݙاں کئی ایݙے، کئی ایݙے، کئی کہیں دی فصل، کہیں دی کھنڈ ویندن۔ پچھے ݙانگاں چا تے آجڑی شودا ودا ہوندا کٹھا کرن۔ اے ہݨ کھڑے نہیں کھنڈے ہر فصل۔ شیعہ نال ویسن شیعہ، وہابی نال ویسن وہابی، بریلوی نال بریلوی۔ جتھاں ویسن اوویں ڈھل ویسن۔ انہاں دا اپݨا کوئی مذہب، مذہب ہو تے ڈھلن کیوں آ؟ ایں واسطے ہݨ شیعیں کوں تھئی میں نتھ پاتی ہے۔ میں کہا ڳالھ سݨو، ایویں تساں ایویں بھونکدے کھڑے، میدان لاؤ، ڳالھ بݨاؤ۔ تساں آہدو اساں حسینی ہیسے، ٹھیک ہے، سارے شیعہ کٹھے تھیوو، تہاݙے کنے دے وڳ ہن۔ بھاج نہیں وے وڑدے، بھاج وڑے سڑیا ڳئے شیعہ۔ ساݙا جوان 15 منٹ کھڑا رہ ڳئے، کجھ نہیں تھیا۔ تساں جے بݨدو تے چلو بھا کوں ݙردو بھیݨ چودو تے آؤ اندھا چا ٻلھیندوں۔ تساں حسین کوں سݙ مارو، اساں مریندوں۔ جئیں دے سݙ نال اندھے کوں اکھیں مل ڳیاں، اوہو سچا، نہیں اندھے ٹرکے۔ میاں کوڑا کیت، کوڑا کوڑا ہوندا، کوڑے دا پچھوں ایہو نہیں ہوندا۔ کوڑے دا پندھ کائنی۔ کوڑے دا پندھ کائنی ہوندا۔ ٻیا شیعہ ہے دوا میں اونکوں ہن پہار، اوندے ایہے جیڑھے خصے ہن پورے دل ہے۔ اوں یا علی، میں کہ میں یا علی کوں سمجھنا، توں منیں؟ آکھیا ہا۔ میں کہ ہݨ ݙیکھ، میں تیکوں دوائی نہیں ݙیندا۔ ہݨ اتھائیں ٻہہ تے فیصلہ چا کرنا۔ توں علی آلا ہیں۔ میں سݙ مرنا یا علی، ہیں مریض کوں ٹھیک کر۔ جے توں ہݨ ٹھیک تھی ونڄیں تے آکھیں سچا ولا مذہب ولیا میں۔ ولا تھی تو بدقسمت رل ڳئے، بھڄ ڳئے۔ نہیں آیا۔ کاکا کوڑا کے تھی چل۔ کوڑا کوڑا ہوندے۔ اے مذہب اہل سنت ہے جیڑھا کاکا، ایندے وچ کوئی شک شبہ جیڑھا رکھے، اوہو کافر ہے۔ خدا دی سنت، رسول دی سنت، فرشتے دی سنت، صحابہ دی، اہل بیت دی، امامیں دی، اے ساݙا مذہب ہے۔ انہیں کول کہیں دی سنت ہے، ݙس۔ ہݨ وݙا منیندن بابا قائد اعظم کوں۔ ہاں۔ بھئی ساݙا وݙا، اے بریلوی منی، سارے منی کھڑن۔ وہابی منی کھڑن، شیعہ کافر کافر۔ او شیعہ دا پیو ہے، آکھے او ولی آ وݙے بھیݨ چو۔ میں آکھیا بھئی ݙسو، چھوڑو فیصلہ۔ عمران شیطان ہے، نازو گنجا ہے، تہاݙا بابا ہے، قوم ہے ساری، میں ہک تہاکوں سمجھینداں ڳالھ۔ ہیں ڳالھ دا توڑ گھن آؤ تے ولا میں تہاݙے نال ہاں۔ آکھے کیویں؟ میں آکھیا اے ݙس، سارا انسان ہے، سر ہے سٹا۔ سٹا کپ گھنو تلوں ناڑ ہوندے۔ ہوندے۔ ہݨ اتھائیں زبان ہے، اتھائیں اکھ ہے، اتھائیں نک ہے، اتھائیں کن ہے، اتھائیں دماغ ہے۔ ایہو کھڑی سارا ہیں کوں کپ گھن بندہ کھائی جاندے۔ ایہو سٹا ہے نا۔ ہݨ میں آکھیا او تہاݙے وݙے ہن جیڑھے، انہیں دی ذرا ایہو کرن، تعارف کرن بھئی او کیا۔ میں آکھیا اے ݙسو انسان کہاݨی دنی توں تلے وال صاف کریندے، او آہدے میں پاکی چا آیاں، پتہ نہیں تساں کیا آہدو۔ آہدو ہی میں سئیں، بھئی میں ہݨ کہاݨی دے وال مُن سٹݨا پاکی۔ اچھا، ولا انسان ݙوہیں شرم گاہویں دے وال منیندے، آپ سمجھ ونڄو، ݙوہیں دے۔ یعنی مثال ݙیواں تہاکوں، کہاݨی تے ڈھوئی، انسان ݙو چیزاں ہن۔ عربی اچ اینکوں دبر آکھدن، پنجابی اچ ڈھوئی ٻولیندن تے اساں مہاجر بھنڈ تے اساں چوتھا ٻولیندن۔ میں آکھیا اے ݙسو، تہاݙے جیڑھے وݙے ہن، انہیں دے نہ ݙاڑھی ہے نہ مچھ ہے۔ منہ دی قدر انہیں کیا ڄاݨی ہے؟ منہ زبان ہے، خدا کوں یاد کریندے، قرآن پڑھدی ہے۔ اکھ نال قرآن ݙیدھی، ہر شے کوں ݙیدھی، گھر ویندی، کیا اکھ دی نعمت بیان۔ کنے نال قرآن سݨدی، نام سݨدی، ذکر کن او شے جو پتہ لڳدے۔ ہݨ کن نہ ہووے نا، تے تیکوں جیڑھا کھڑا سݙ مارے ہا، سݨیا؟ ہݨ رب تعالیٰ ہیں ٹکری کوں سارا اعزاز ݙتے۔ ہݨ تہاݙے وݙے ہن دی کیا قدر کیتی ہے؟ بابا قوم تے امیر المومنین شیطان عمران۔ اے ہݨ جیویں کہاݨی تے ڈھوئی صاف کریندے، ایویں انہیں مچھ تے ݙاڑھی منہ کوں صاف کریندے۔ اوترے او تے بڑے بیٹھن کہاݨی تے چوتھ، تساں تو امیر المومنین نال ساݙا ہے کہ ہݨ اتھاں کون بر ملے؟ ہاں جی، لڳدا کوئی پتہ۔ اے ہے بابا قوم۔ بابا قائد اعظم تھجو والا۔ اے ابا نسل او ہے۔ او ہا اصل، او نسل ہندو آ۔ ہݨ موبائل وچ کڈھوں تاں نسل یکا ہندو ہے، ݙاݙا باپ سارا۔ پوجا جناح تے رتی جناح تے سارا نسل ہندو ہے۔ او ولا بݨے انگریزیں کول پڑھے۔ انگریزیں کوں تیار کیتے بھئی مسلماناں نال اساں دھوکا کرݨے، تیکوں بݨاوݨے بابا۔ تیݙی ݙاڑھی مچھ صاف، تعلیم ساݙی، سارا نظام۔ ہݨ تیکوں اساں بابا مناوݨے، اساں ہک حربہ کریندوں، توں رل آ، جو آکھیں گھنی۔ ہاں، ٹھیک ہے۔ نسل ہندو، تعلیم انگریزی، کافریں آلی۔ ایویں۔ مذہب ہوندا کیا ہے؟ آغا خانی شیعہ، جیڑھا گھوڑا ننگا تھی کھڑدے، ہوندی عبادت کریندے۔ بابائے قوم دی کتاب لکھی لاتھی ہے، جیڑھی قائد اعظم منیندے ٻیٹھو، انگریز دھی چود دا حربہ۔ کتاب لکھی لاتھی ہے۔ ولا اے ہا خسرا، نچدا ہا ہیندے وچ، اے موت دے کھوہ وچ۔ اے وی کتاب لکھی کھڑی ہے اڳلے۔ ولا ایندا وکیل ہا جٹ جیڑھا، او لکھ ڳئے جو بھئی اے سوئر دے سموسے پکوڑے کھاندا ہا، سینڈوچ، بڑی غذا اوندی پسندیدہ غذا ہئی بابائے قوم قائد اعظم۔ اے وی کتابیں لکھیا لاتے، حکومت کوں چیلنج کیتے، حکومت اڄ جواب نہیں ݙے سڳی۔ جواب کیا ݙیون؟ او جواب ݙیون۔ ولا اوں آکھے ہیندے کلمے دا گواہ ݙے ݙیو، میکوں پھاسی چاڑھ ݙیو۔ اوہی جواب نہیں آیا۔ ہݨ کلمہ پڑھیا تے اڳلے آکھنا کھاڑو تے کلمہ پڑھ ڳئے۔ او بھیݨ چودو، ساݙا بابائے قوم قائد اعظم ساݙا وݙا کیویں بݨائے وے؟ ݙیکھ انگریز دی چال ݙیکھ۔ ہر کوئی منی پیا بابا۔ ہݨ مذہب ہوندا شیعہ، اولاد متعے دی، وݙا او کہیں کوں بݨدن جیڑھا حرام دا متعے دا ہووے۔ 15 منٹ نکاح کیتا، گھنٹہ نکاح کیتا، اوں جو ذرا ڄم پیا، او کیا تھی ڳیا؟ او ہݨ دا وݙا ہے۔ ہݨ آپ اندازہ میں لا۔ کنجری چکلا کھلیسی تے پہلے شیعہ لکھویسی تے پھر چکلا کھلیسی، ورنہ کیسا مذہب ہے؟ ہݨ بریلوی دے منݨ توں صدقے تے انہاں دے مناوݨ توں ہی صدقے۔ کیسا مذہب ونڄ چݨے نے۔ ہݨ اڳوں تعلیم ہوندی سی، ولا شعبہ ہوندا ہے وکیل۔ پیدا ہوئے وکیل تو ابلیس نے کہا، لو جی ہم صاحب اولاد ہو گئے۔ جلے وکیل پیدا تھئے، شیطان مٹھائی ونڈے، اوں آکھے میں تو ہݨ اولاد والا تھی ڳیا۔ ولا شعبہ ہوندا کیا ہے؟ وکیل دا۔ ہݨ کتنی ڳالھیں ملیاں، نسل ہندو، تعلیم انگریزی، مذہب شیعہ، مسلکاً شیعہ، کلمہ نیڑے نہیں آندیاں، سوئر دے سموسے پکوڑے کھا تے مر ڳئے۔ تے شعبہ وکالت آلا۔ تے ساݙا او کیا بݨا ڳئن؟ بابائے قوم۔ ہݨ ذوالجناح انہیں کیوں رکھے؟ ایہ دلدل ہے جیڑھی نا، پکی مہر ہے۔ ذوالجناح انہیں ہیں واسطے رکھے۔ دلدل۔ شیعیں دی دلدل۔ ہݨ اڳلے جیلے اے تے ساݙا بݨا کھڑا ہے بابا قائد اعظم۔ تے باقی ہݨ ساݙا انہیں کیا بچایا؟ ݙس۔ ہݨ کوئی سوئر کھاوے، ہوں کوں وݙا منیسیں؟ ہوندے نال تے کھاوݨ پیوݨ، الاوݨ، ڳالھ بات چھوڑ ݙیسو، شادی برادری آکھسو، اے چوڑا ہے، ماتم ہے، سور ہے، سور کھاندے۔ تے او بابائے قوم ہے۔ اݙے ہر کوئی اتفاق کیتی پئے، بابا، بابے دے خلاف ہے۔ ملک کوں آزاد کرا ݙتا۔ اوئے اترا، 60 ملک تے قبضہ ہا، تاریخ پڑھ ݙیکھو۔ 60 ملک تے قبضہ ہا، 59 ملک انگریز آپ چھوڑی ڳئے، ہک ہی چھڑوائے۔ اچھا، ایں تے پاکستان چھڑوائے تے ہندوستان کہیں چھڑوائے؟ اݙ تے ڄلو۔ او دلیو، انگریز آپ چھوڑ دے۔ ہیں کوں جو وݙا بݨائے نے دلے کوں، تے انہیں آکھے بھئی ہݨ ہیں دے ڳل اعزاز پاؤ، بھئی آکھو اساں ملک بابا ہیں آزاد کرائے۔ حقیقت اچ او ݙے ڳئن۔ ہیں دے نال حربے نال تیکوں وݙا منیسن۔ اے سارے مݙیاں پی ویسن، ہیں حربے نال تیکوں وݙا منیسن۔ اے ہے انگریز دی مکاری، چالاکی۔ ہݨ تاں خیر لائن لڳی کھڑی ہے، نواز آیا تے مچھ ݙاڑھی صاف، امیر المومنین عمران شیطان آیا تے مچھ۔ ہݨ تاں تہاݙی لڳ ڳئی ہے لائن۔ کیوں؟ جیلے اتھوں بابا جو ٻیٹھے، تعلیمی اولاد تے ہوندی آپے بݨ ڳئی۔ ہݨ سنت رسول چھوڑے، پاݨی دا مصلیٰ سٹی ٻیٹھے، آسمان تے اݙدا آندے، میݙی سنت چھوڑی اس، اونکوں بالکل نہ منائے۔ ہک میݙی سنت چھوڑی ہے۔ تے ݙسو ہݨ جیڑھے آئے ٻیٹھن مارکا، جن کوں کلین شیو آہدی، او کیا ہن ساݙے؟ کئی بابا ہے، کئی امیر المومنین ہے۔ ہݨ عمران شیطان ݙیکھ، اڄݨ سے سویرے پݨیندا پیا، شام کوں پݨیندا پیا۔ اڄݨ آوݨ سیت توں غریب نے مکان دکان سٹے۔ آوݨ سیت کیا کم کیتا؟ کہیں وزیر دا سٹے، کہیں سپاہی کوں ڈھکے۔ او بھیݨ دا چوݙا، ناں دے رکھیندا پئی تحریک انصاف، دھی دا چوݙا، پئے غریبیں دی کی بہترین جہاد ظالم حاکم، دھی چودا، جے انصاف کرݨا تاں پہلے وݙے ناں مݙیاں پھولے ہاں، جیڑھے کھا کھا تے قوم کوں لٹ لٹ تے رڄے پن۔ انصاف تے اے ہا، چنڳا انصاف ہے جیڑھے پہلے شودے بھیݙاں کھویندے پن ناریں کنوں، ناریں دا حساب کائنی، بھیݙیں دا حساب ہے۔ واہ بھیݨ چودا، اے آکھے تحریک انصاف ہے۔ چنڳا اوہو ہے، چنڳا اوہو ہے۔ 60 لکھ بندہ اوں مارے دھی چودھی کرونا وچ۔ اڄاں تئیں انہاں دے گردے نکلدے پئے، فلماں آندیاں پئے۔ اتھاں بھیݨ چودا ہتھ نہ لاؤ، کرونا ہے۔ اتھاں اوہے گردے وکدے پئے نی۔ ایہو بھیݨ چود وکے 60 لکھ۔ رب تعالیٰ دے نزدیک ہک جان دا مرݨا، فرمایس ݙوہیں جہان ختم تھی ونڄن، اے میکوں گھٹ ہن، ہک بندے دا مرݨا ودھ ہے، ہک جان دا ودھ ہے۔ تے اوں 60 لکھ بندہ مرائے تے ولا اے امیر المومنین ہے۔ ہݨ ہیں قوم تے اندھے پن توں صدقے۔ جے ہیں قوم کوں آہدی دید آلا تے پچھے اندھا کہیں کوں آکھسیں کاکا؟ اے او قوم ہے، ساݙے جتوئی ہے نا شہر، اتھوں دا قصائی، چھتا قصائی دا ناں۔ او ٻکری ڳلیندا ہا اپݨی پر نانی کنوں وݙی۔ چا ویا، کوہ ویا، ولا کیا کریا، بھڄیا، چاندی وار گھن آویا، اتھے تھپ رکھیا۔ ہݨ جیڑھا آوے ہا، اوندی شکل، گوشت، رتا، او سارا، او تے چٹے ورق لڳے پن۔ او آوے ہا، گھن ونڄے ہا، او آکھنا ٻکری ہے، کولا ایہو ہے، لیلا ہے، لیلی ہے۔ ون٘د چاڑھن ہا، جو کہیں اک اک تے ولا اوں گوشت ویٹ سٹے۔ اوں پچھے آکھے چھتے قصائی کٹھی ٻکری، چاندی لایوس ورق۔ پورے جتوئی دی لکڑی ٻلی، ول نہ پیا فرق۔ ہݨ ایں قوم دا کوئی پورا قرآن پڑھ کوئی فرق پوندے؟ تے کرونا دے۔ ہݨ پاڳل انہیں دھی چودے کافر تھی تے پاڳل کیتی ڳن اساکوں۔ جراثیم آ ڳن۔ ہاں بابا، ہتھ نہ ملاؤ۔ ہݨ توہین سنت اصل دو دھی چودا اسلام دا دشمن۔ ارک ملاؤ تے ہتھ۔ ہݨ دھی چود ہیں کنوں پاڳل کائیں کیڑھی قوم ودھ ہوسی؟ بھئی ݙس بھیݨ چودو، اے اتھاں جراثیم ٻیٹھن، ایݙے نہیں آ سڳدے۔ دھی چود 18,000 میل ٹرن جتھوں ٹری ہے۔ تے ہݨ اتھائیں آ تے بہن لڳ ڳئی ہے فٹ تے۔ 3 فٹ پرے کھڑو نماز ہی۔ ہݨ ایندی تو قوم رچھ قوم ہے کاکا، جیویں ڈوگ ڈوگی دے نچائیے، ولا کیا آہدے ہن بھیݨ پاک۔ ہاں بابا، ݙو بندے کٹھے نہ، جیڑھا شودا ونڄے ہا موٹر سائیکل تے ڈھکی۔ اچھا، آپ دھی چود 20 20 ودے ہن، پولیس والے، فوج والے، گݙی ہے۔ پر دھی چود تساں کوئی بندے دے پتر نہیں وے، کہیں بھلا تہاکوں کرونا نہیں پکڑیندی، ڈنگر دے پترو پکڑیندی ساکوں۔ ولا کیا، اے وقت ݙیندے ہن۔ بھئی 12 وڄے تائیں تساں دکان کھولو، 12 وڄے کنوں 2 وڄے تئیں بند کر ݙیو۔ بھئی کتی دے پترو، ہݨ کتا چھتا سیندے تیݙا، توں آہدیں بھئی اے 10 وڄے تئیں پٹیسی، ولا کانا پٹیسی، ولا ہݨ ڈرامہ ہے یا؟ دھی چو۔ بھئی ہے بیماری بھیݨ چودو۔ او کیا ہے، اڳوں باندر جو ہن۔ کاکا، اے قوم ختم ہے۔ نہ انہیں کوئی ایمان دی ذری، نہ عقل۔ اے فارغ ہے قوم۔ انہیں کوں سمجھاوے بندہ کیا؟ او تھاݨیدار ایندی مثال سݨائی ہے، بھئی چڑیا گھر اچ بندے ڳئن، مذاق کیتے نے، سارے کھل پن، کھوتا چپ ہا۔ ولا 6 مہینے دے بعد مذاق کی ڳئن، ولا او کھلدا کھڑا۔ اوں آکھیا، اوئے پٹ پئی ہوں جاڑے تے چپ رہ ڳئی۔ اڄ ہݨ منہ نہیں ملیندا۔ اوں میں ڳالھ ہݨ سمجھ آئی ہے۔ چلو، 6 مہینے بعد سمجھ تے آ ڳیا کھوتے کوں۔ تے اے تے 75 سال تھی ڳئے، کہاݨی سمجھ نہیں پئی آندی۔ اے سی واہ واہ قوم، بڑی سیاݨی قوم ہے، بل بل۔ سیاݨے ہمیشہ سیاݨے نال چلدن۔ ہݨ ساݙے رسول پاک سیاݨے ہن، کافر او بھیݨ چودو چلے پاڳلیں نال کھڑو ہے وے سیاݨے۔ اللہ۔ ساݙے پیر صاحب نا بریلوی ہر دیگ دا چمچا جتھاں جا مارو۔ ونڈݨ چاول نہ ٻیا نہ گھنا جتھاں۔ اے شیعہ ہے تے رلیا کھڑے، وہابی ہے تے مرزا جے نہ، اے ہر جا ہے۔ اے انکار کائنی دے منہ وچ۔ ہر جا تے ہا ہے۔ جیویں آہدن نہ چندر دے گھر ہوندی ہے مثال۔ او خسرے کہیں آکھیا، اوں آکھیا، یار، اوں آکھیا نہ چندر دے گھر ہوندی ہے، میں نہ نہیں کردا، ٻیا میکوں ٻی کوئی ضرورت کائنی۔ اصل تے ہݨ اے ڳالھ وچ بھئی۔ اوں آکھیا نہ چندر دے گھر ہوندی ہے، او چندر دے گھر نہ کھڑیے۔ ہر کوئی ہی کوں لبو لائی پئے۔ ساݙے سو دیوبندی آندے گھیلی ویندے، شیعہ آندے۔ ہݨ تساں کہیں کہیں کوں گھیلیا وے، شیعہ یا دیوبندی کوں، بس او تے گھیل ویندن پئے۔ اے ڳویں ہن کاکا، جیݙے بھیڑو ویندیاں پئن، بھیݙا لیلا ہتھ پیا نہیں تے ڳیا نہیں، کن اچ ہتھ پیا، بھاویں کسائی کھوڑ تے چئی ویندے، خوش تھیا ویندے۔ ہݨ ووٹ اچ ملاں اٹھی پئن، ݙیکھو عقل، یہودی پاڳل کیتے۔ ہݨ لکھ بندہ آکھے میاں اندھے کوں ڈرائیور ٻلھاؤ، کوئی ٻلھیسی؟ ہک بندہ ودھ پوے، قرآن دا قانون ڳیا، انگریز دا چڑھ ویندے۔ ہݨ اے ہن ووٹ، لکھ بندہ آکھے پاݨی ولوڑو، مکھݨ نکلسی۔ تے ہݨ ووٹ وچ کمینہ، ڈاکو، راشی، دلہ، بھنگی، شرابی، وہابی، شیعہ، سارے وچ نا، او اسلام آنو۔ پئے اتری دا ڳئوں جو کوہݨی ہے، ہݨ مسلمان کوں آکھسیں، ہندو، سارے کٹھا کرے، او ڳئوں کوہوں، حرام چیز یا حلال؟ تے سارے دلے کٹھے تھی کہ اسلام پیا آندے، ملا ہی دھی چوت ملا۔ ملا ہی سارے کٹ ڳئے۔ ہک ملا میݙے کول پھتے، میں آکھیا ووٹ کرویندوں؟ توں پرنیا شادی؟ آکھیا ہا۔ میں آکھیا ووٹ کرویندوں، تیݙی وݙیری ہوسی۔ ووٹ کرویندوں، ماء نال سمھݨے یا ذال نال، اے ووٹ کرویسیں؟ تھبا تھبا۔ میں آکھیا نامرادا، خدا دے قرآن دے کافر دے قانون دے کرویندا کھڑیں، تیݙی ذال ماء دے نہیں تھی سڳدی۔ اے ہی تاں کروا حرام دا۔ سبحان اللہ۔ ملاں ہی سی ورنہ مراد ایویں۔ خواجہ صاحب تھرو پڑھ ݙتا جو سوئر، کتا، ٻلا، نانگ، روہی اچ ہر شے نا ݙٹھے اساں ونڄ انہاں دی چلہ گاہ۔ ولا کافر ابو جہل، شداد، فرعون، نمرود، اے سارے کافر۔ لیکن خواجہ صاحب ملاں کوں تروپا ݙتی، ملاں نہیں کہیں کار دے۔ نہ ڄاݨوں سچا تروپا ݙتے۔ ݙیکھو سی خدا دا قرآن چلاوݨے قانون۔ تے ملاں ڳیا کھڑے کنجری کنوں اجازت ݙے چلاؤں۔ او نامرادا، اوں تے رسولیں توں نہیں پچھیا، میں ہک زنا حرام کراں، نماز فرض کراں۔ توں دلہ کنجری کول ڳیا کھڑیں اجازت ݙے تے خدا دا حکم تے قانون چلاؤں۔ ولا آہدی اسلام ہوسی۔ ہݨ ݙس، اے جیڑھا اندھا پن تے ملاں کول ہے، باقی تلے کیا ڳولوں؟ کوئی چیز تے توں ووٹ چا کرا، ملاں کوں آکھ، اے 1000 دا نوٹ ہے، ایݙوں 100 والا ہے۔ ووٹ کرویندوں کیڑھا وݙا ہے؟ او آکھسی پاڳل ہے۔ آکھسی کا نا؟ تے ایݙوں کافراں دا قانون ہے، اوݙوں خدا تے رسولیں دا سردار دا۔ توں ڳیا کھڑیں ووٹ کروا، جیندے پچھوں بندے ودھ ڳئے، اوہو چلیسوں، بچا کیا؟ ݙس ہی ملاں نال کروں کیا؟ میرا ووٹ آیا کھڑے۔ اے کوئی نامراد عجیب نسل ہے سی، سمجھ نہیں آندی کیڑھی نسل ہے۔ میں تے مثال بڑی ودا کاکا، او ترائے بدمعاش ہن تھاݨیدار دے پیش تے، اوں ہک کنوں پچھا، اوں کاکا ݙسا میݙے بارے۔ اوں آکھیا تساں خاندانی لوک ہو، شریف ہو، تہاݙا اعلیٰ نسب ہے، اعلیٰ خاندان ہے، ایویں ہو۔ اوں منشی کوں سݙیا، اوں آکھیا اینکوں پنج چھتر مار۔ ٻئے کوں اٹھا کھڑا، ہاں بھئی توں میݙے بارے کیا ڄاݨدیں؟ اوں آکھیا نامراد اے ہݨ تعریف تے ڳئے چڑ، ہݨ میں کیا کراں؟ ہاں، ہک تے مطلب ہے تعریف کیتی، ݙوجھے کوں اٹھایا اوں وی تعریف، تریجھا جلے اٹھیا نا، ݙوجھا جلے اٹھیا، اوں آکھیا، تساں حرام دے وے، بے ایمان وے، کمینی نسل ہے، تیݙی ماں کنجری، مندے کڈھو۔ بھئی تعریف تے ڳئے چڑ، ہوئی مندے کڈھاں، مندے کڈھے۔ اوں آکھیا، منشی اینکوں وی پنج چھتر مار ݙے۔ ہݨ ٻیٹھا تریجھا، اٹھا کھڑا، ہاں بھئی توں میݙے بارے ݙس۔ اوں آکھیا دھی چود، اے عجیب پٹھا ہے۔ تعریف تے وی کھلے تے چھکے تے وی کھلے، ہݨ دھی چود ونڄوں کیݙے۔ پچھوں ہتھ ٻدھ کھڑا، اوں آکھیا تھاݨیدار صاحب، تساں نہ شریف ہو نہ کمینے ہو، تساں کوئی اور بھیݨ چود نسل۔ جیڑھی ساݙی سمجھ ٻاہر۔ تہاݙی نسل دی ساکوں سمجھ۔ ہک دانا خدا دا ولی، وݙا سیاݨا بندہ، ساری دنیا اوندے کول ویندی۔ تے اوں کولوں پچھو نے، تساں عقل کتھوں پاتے اتنی؟ اوں آکھیا، پاڳلیں توں۔ سارے اڳوں پاڳل تھی ڳئے، بھئی یار، بھئی اے جیڑھا بزرگ ہے، تے جواب اے ݙتی ٻیٹھے، بھئی عقل پاڳلیں توں، او آپ ویلھے ہن پاڳل، ہینکوں عقل کیویں ݙتے نے؟ ولا عقل جو ہا منواوݨی کشتی سارے۔ اوں آکھیا، بزرگا، اے کیویں ڳالھ ہے جو بھئی پاڳلیں توں عقل؟ میں بالکل، میں کیویں؟ انہاں فرمایا، بے وقوفا، جیڑھا پاڳل کم کریندا نا، میں اونکوں چھوڑ ݙیندا، بھئی اے تے کم پاڳلیں آلا ہے۔ میں کریندا تے پاڳل بݨدا، میں اونکوں ݙیندا چھوڑ، نقل نہیں میں مریندا۔ ہیں واسطے میکوں عقل لبھ ویندے، بھئی عقل دا کم ہے، پاڳل کوں ݙیکھ تے عقل دے ول آندا۔ ݙیکھو نا، دانا میں ڳالھیں۔ تے جیڑھا ہݨ پاڳل کوں نقل مارے، پاڳل ننگا تھیندے، او وی ننگا تھی کھڑے، ڳالھ تے مک ڳئی۔ پاڳل تے الٹ چلسی، او عقل والا ہے۔ ہݨ کافر پاڳل ہے، ماء تے چڑھ ویندے، سور، کتا، بت پڄیندے، خدا بݨیندے اپݨے اتے۔ پاڳل ہے نا۔ تے ہݨ جیڑھے ہوندے پچھوں چلدن، او آہدن سی ترقی، اساں ودھے ویندوں۔ اے پاکستانی قوم اوہی سکولی۔ کیا آکھے ترقی پئے کرن۔ سکولیاں دے دروازے میں لنگھیاں کھڑے ہن تے میں کہیا، ہاں ابا، پڑھدے پیو، کیا تعلیم؟ ہا سئیں تعلیم پڑھدے پئے سے۔ کیا کریسو؟ آکھے ترقی۔ میں کہیا ٹھیک۔ میں کہیا یار ترقی تساں کرو تاں خیر، میکوں تھوڑی جہی ڳالھ تے سمجھاؤ۔ آکھے کیا؟ میں کہیا یار اے ݙسو، انگریز ہے جیڑھا، انگریزی توں پڑھے، سکول توں سکھے وے، تہاݙا استاد ہے؟ آکھے ہا استاد ہے۔ میں کہیا ہݨ ڳالھ اے ہے، تساں استاد کنوں ودھݨے؟ آکھے ہا، اساں ترقی کرݨی ہے، اڳوں ودھݨے، ترقی معنی آگے بڑھنا۔ میں کہیا ودھݨے؟ آکھے ہا۔ میں کہیا اے ݙسو، ٹی وی اچ بندہ آہدا پیا بھئی انگریز اپݨی ماء کوں منوا تے چڑھ ڳئے۔ آکھے ہا سئیں ݙٹھے فلم۔ میں کہیا ہݨ تساں استاد کنوں ودھݨے۔ ہݨ تساں نانی کوں ٹپ ݙیسو تے ودھسو، اتری تے ماء تے کھڑے رہے، ودھسو کیویں؟ ہاں، ولا برابر ہی ہے۔ برابر کھڑے رہے۔ ولا برابر۔ ولا کے دروازہ ݙیندے بھڄ ڳئے۔ اندروں استاد کوں ونڄ آکھیو۔ ٻیا او لکھی کھڑا پھٹی، ہر بچہ سکول جائے۔ چھوہر ہݨ سارے ویندے پئن، میں انہاں کوں سݙیے، میں کہیا اٹھ تھیو۔ اے لکھیا کھڑے، ہر بچہ مسجد جائے، کݙہیں لکھے وے؟ آکھے کو۔ میں کہیا دھی چودو، اے سکول کفر دا اڈا، اے ودھ ہے، مسجد ودھ ہے۔ ایݙے تساں کݙہیں نہیں کہ ایݙے آ یکے آون۔ اچھا، میں کہیا ول استاد کوں آکھی پھٹی ٻاہروں، مولوی ہک آئے، اوں پھٹی پڑھیے تے لکھیا کھڑا ہر بچہ سکول جائے۔ تے اوں اساں کنوں پچھے بھئی اے ݙسو تساں جو پڑھدے پیو کت کیتے؟ اساں کہیا چاچا اساں نوکری کریسوں، کوئی تھاݨیدار بݨسی، کوئی کرنل بݨسی، نوکری۔ ٹھیک۔ میں کہیا بھئی یار، کروڑاں پڑھے لکھے پھردے پئن، انہاں کوں نوکری نہیں ملدی۔ ہک دیرے توں 20 بندے اٹھے آندن بھکھے، تے ولا ٻئے او 100 کوں بھیڄیندے پئن، ونڄ روٹی ملدی پئی، دھوکا نہیں؟ آکھے ہا۔ اچھا، میں کہیا اتری دے کروڑاں بندے تے پڑھے لکھے پھردن، انہاں کوں نوکری نہیں ملدی۔ ہیں؟ جے نوکری ملے ہا تے ولا او اے تساں جی سکول کھولی ٻیٹھے، انہاں کوں نوکری نہیں ملی۔ انہاں نال دھوکا کیتے یہودی حکومت سارے۔ ہݨ اے دھوکا پئے کریندن تہاݙے نال۔ جے نوکری ملے ہا تے سکول کیوں کھولن ہا؟ ہݨ میں آکھیا استاد کوں آکھیا ہے، استاد جی، او آہدے کروڑاں بندے دے ودن پھردے، ایویں نوکری نہیں لبھدی تے ساکوں پڑھائی پیو۔ دھی چودے پترو، کوئی عقل سکھو۔ اچھا، ولا جیلے او منے، ولا اونکوں آکھیا ہے، استاد جی، او ٻیا ہک شعر سݨے ڳئے، اوں آکھیا استاد کوں آکھیا ہے، بھئی تساں آہدو ہر بچہ سکول جائے۔ تساں اڳوں اونکوں آکھیا ہے، مولوی آکھی ڳئے، بھئی نوکری نہ ملے، پھر بھنڈ مرائے یا بھیݨ چدائے۔ ایہو منہ سݨوا ݙیو ماسٹر۔ او آپے سمجھ ویسی میں۔ عقل وݙی نعمت ہے سئیں، بس۔ رب تعالیٰ ایہو جیڑھا پا کھڑا ہے نا سئیں، ݙیکھو۔ عقل ہے، علم آویسی، ایمان آویسی، بادشاہی آویسی، زمین آویسی، جائیداد آویسی، دولت آویسی، ہر شے تہاݙے کول آویسی۔ عقل ہے۔ ہر شے ہے، بادشاہی، تخت تاج، ہر شے۔ عقل چلیا ڳئے، جھمر مریندے ودے۔ اڳلے مریسن تھݙا بادشاہی توں لاہ تے، او پاڳل تھی ڳئے وے۔ تے معلوم تھیا اصل تے عقل ہے۔ تے اوترے جے تہاݙے کول عقل ہوندا تے انگریز کول دھوکا کیوں کھاؤ ہا؟ کروڑاں نکمے پھردے ودن، نی نوکری ملدی۔ تے تہاکوں ولا پڑھائی پن۔ اوترے دھوکا ہے۔ ہݨ او کیا کرن؟ جیلے انہاں پتہ بھی کیتا ہے، دھوکا، ہݨ سارے بݨ ونڄن حکومتی نوکر افسر، تے پچھوں عوام کیڑھی بچسی ول؟ کوئی ہے اصول؟ ہݨ سارے ڄٹ بݨ ونڄو تے باقی نظام کون چلیسی؟ ایسی دکاناں، ہر شے چلدی پئی ہے نا، ہر شعبہ ہے۔ جے صرف تساں آکھو سارے ڄٹ بݨ ونڄن تے ملک ختم تھی ویسی۔ ہݨ ایویں سارے نوکر بݨ ونڄن، افسر بݨ ونڄن، سارے حاکم بݨ ونڄن، محکوم کون ہوسی؟ اے اصول کائنی بھی سارے افسر۔ ہݨ تہاکوں پڑھیندے پن کتے دے پترو، سارے بھی تہاکوں افسر حاکم بݨیسوں۔ تساں اے آکھو سارے دا حاکم بݨ ویسوں، سوار دے ٻچے تے محکوم کون ہوسی جیندے ساݙا حکم چلسی؟ جے تھوڑی جئی عقل ذری ہووے تے ایہا نہ آکھو اچھا۔ صحیح ڳالھ نہیں سئیں؟ ولا دھی چودے کڈھ کھڑی ہے پہلی پوزیشن۔ اے ہݨ پہلی پوزیشن تاں اصل ہوندے پہلی کیفیت، پہلا حال۔ انہیں پوزیشن انگریزی ناں چا رکھے۔ جیویں او ٹیوشن سینٹر سݙیندن، میں آکھیا ٹپوشن سینٹر۔ استاد ٹپا ٻہندے، ٹپوشن سینٹر ہے۔ میں پہلی پوزیشن، میں آکھیا اے ݙسو تہاݙی پہلی پوزیشن اے ہے۔ پہلے دا نام مراد او جیویں آہدے رناں تساں ہی پاڑ ݙیو شادی دا پنا۔ سکولی چھوہر لڳ ڳن آپس وچ کون چڑھیسی جناں۔ ہݨ پہلے تساں، پہلی پوزیشن تہاݙی کیا ہے؟ ہک ٻئے دی چت مرن۔ ݙوجھی پوزیشن تہاݙی کیا ہے؟ جیلے ویندو نوکری تے انٹرویو، میڈیکل ݙیکھی۔ میڈیکل ہے نا سئیں۔ ستھݨ سلوار تہاݙی لاہ سٹیندن، کبا کر کھڑیندن، اڳوں پچھوں ٹارچاں، لائٹاں، مار مور، او جیویں ہک فوجی پیا کھلواوے، میکوں ماری لائٹ، تے اوں پچھے جے تھی، بھائی آپ سگریٹ پیتے ہو؟ میں کہ جناب پیچھے سے دھواں نکل رہا ہے۔ اے دھی چودی پہلی پوزیشن۔ ننگا کر دھی چود، کبا سدھا مڈیاں ساریاں سنبھال۔ عورت مرد تاں کریندی ہے وے، تے مرد اے جیڑھا حشر ݙیکھو، ہک کتر جو ہک نوکری کافر دی کافر بݨنا، ݙوجھا اے جیڑھی بے عزتی۔ چوڑھے بھنگی ودن، ہنیں کوں آکھو ننگے تھی کھڑو، کاݨ تھی۔ تے دھی چود آہدن اساں پڑھے لکھے گریجویٹ تے شعور والے تھے۔ تے شعور والے پہلی پوزیشن کیا ہے؟ مݙی ساری لاہ سٹو۔ مݙی ݙکھاؤ بابا، اے تہاݙی پہلی پوزیشن ہے۔ اڳلی پوزیشن ول ݙوجھی کیا ہے؟ چلو تھاݨیدار بݨو، انگریزی قانون چلاؤ، پرچے دفلے چکلے دے پرمٹ کٹا ہے۔ اے تہاݙی ݙوجھی پوزیشن۔ تریجھی پوزیشن کیا ہے کہ ماء بھیݨیں کوں نچاؤ۔ اے پوزیشن ہے نا۔ ہݨ ݙسو کوئی ہک ڳالھ ہیندے وچ کوئی کم دی ہے؟ پوزیشن ہے۔ ہݨ ناں جو رکھے ڳیا پوزیشن، او خوش تھیا پئے۔ او ہک کوں میں آکھیا اوترا چھوہر کنوں پچھ، کبا سدھا کر کھڑیندن، مݙی ساری ݙے گھندن۔ توں خوش تھیا کھڑیں پوزیشن تے، وے اوترا چھوہر کوں نہ بھیڄ، اے پوزیشن کراڑی ہئی۔ اے لکھیا کھڑا ہوندے پہلی پوزیشن۔ سکولی کوں میں کہیا، نامرادو مسلمان بھرا بھرا ہن تے انہیں دھیریں بھیݨیں بھیݨیں ہن۔ نبی سئیں فرمایا، ہر مسلمان بھرا بھرا ہے تے انہیں دیاں بھیݨیں دھیریں بھیݨیں، تہاݙیاں دھیریں بھیݨیں۔ کیوں جو بندہ مسلمان تھیا تے ہوں آکھیا، یا رسول اللہ، میں زنا کائنا چھڑیساں۔ آپ نے فرمایا، اے توں ماں نال زنا کریسیں؟ بھیݨ نال کریسیں، اوں آکھو۔ تے آپ نے فرمایا، بے وقوفا، اوہی تاں کہیں دی ماں بھیݨ ہے جیندے نال توں کریسیں۔ ہݨ میں آکھیا، نامرادو ݙیکھو تساں، انگریز خوش ہے، دھی چودو، ہک ٻئے دی غیرت لٹی ویندو۔ کوئی ڄٹ دھوتی کپڑے والا کانہی ودا سکولیں چھوہریں دے پچھوں، تساں ودو۔ او بھی بھیݨ دے پچھوں تے او ٻا، تساں کیا آہدو سی، میں فلانی چھوہر پھسا آیاں۔ تے پرلا او آہدے، میں ہیندی بھیݨ پھسا آیاں۔ مݙی تے کھڑی آ اترا اتھائیں۔ تے تساں خوش تھئے کھڑو، میں چھوہر پھسائی وداں۔ تے میں اوں آکھیا بھئی، او ماسٹر ہے، او بندے، او پڑھو پڑھاؤ۔ تے انگریز آہدے، میݙا کیا نقصان ہے، ہک ٻئے دی بھیݨ کوئی آ۔ تساں اپݨا کھڑے مزے کرو، چھوہر۔ اے فرینڈ بوائے، اے سݙیندن نا دھی چودو۔ فرینڈ۔ اے آہدن دوست کوں، یار کوں۔ ہݨ جے آکھو تیݙی دھی دا یار ہے، چڑ پوسی۔ جے آکھو فرینڈ ہے، ولا خوش تھی۔ ڳالھ تاں یار ہک ہے نا۔ ساݙی ٻولی ہے یار ہے، او فرینڈ آہدن۔ جے آ ونڄن تاں پچھا تے میݙی دھی the friend آئے ٻیٹھے۔ سݨی تھی اذان سݨ۔ اللہ۔ سر تے۔ اللہ۔ أشهد الصلاة والسلام يا سيدي. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. اللہ اکبر۔ لا الہ۔ جوان اس آکھدے، نہ پڑھو تے ولا رشتہ کوئی نہ ݙیندے نہ گھندے۔ میں اے ڳالھ تیری ٹھیک ہے۔ اچھا، میں کہ اے ݙس، جیڑھی پڑھدی ہے، ہوندا 100 یار بݨ ویندے۔ ہوں کوں اڄاں شادی ضرورت رہندی ہے پٹیا ہویا۔ ہاں جی، رہندی ہے۔ فرینڈ جیکوں آہدن۔ او اپݨی انگریز چ آکھے فرینڈ، اساں آہدوں یار، اساں سدھی ٻولی سݙیندوں۔ او ایݙوں ہتھ ایں نال ایں چلایا کنے کوں ولا تے۔ ڳالھ تے ہکا کھڑی ہے۔ سجاد صاحب، میری فوتگی دی چھٹی۔ سجاد صاحب، سجاد ڈرائیور صاحب۔ ہاں۔ فوتگی دی۔ نہیں فوتگی۔ کون کون؟ مامی فوت تھی ڳئے۔ ہک ایہو جیہا شوشہ چھوڑے نے بھئی 65 ہزار لڑکی نال زنا تھی ڳئے۔ بھلا فلماں ہی چاڑھ ݙتے۔ میں آکھیا ایندے وچ ہک وی انگریزݨ کراڑی ہے؟ آکھے کو۔ میں آکھیا شاباش، ودھی چلو۔ اڳے آہدے ہاسے ڳاوے ماں چداوے، ہݨ تساں اتے لنگھ ڳئے ہو بھئی۔ کاوڑے پن وا اترے، میں آکھے ہݨ گدڑ دے اڳوں جو خربوزہ پتی رکھو تے ولا او کھاوے، توں آکھیں گدڑ بڑا بدتمیز ہے۔ بدتمیز تے توں ہیں جیڑھا گدڑ دے اڳوں رکھے نی۔ گدڑ بدتمیز ہے، توں تمیز نہیں۔ تیکوں پتہ کائنی گدڑ کھا ویندے۔ اوترا ݙیر بھڄائی بھرا دی گھر آلی دے، بھرا متنی اے نبی دی شرع ہے۔ تے توں ماسٹر کوں چا تے پچھے نی کیا او ہݨ دھی بݨیندے؟ قصور تاں تیݙا ہے، او نہر دے اڳوں ٻکری کھڑا ہیں دے۔ اور آکھے نہر بڑا بدتمیز ہے۔ میں تاں آکھساں توں بڑا بدتمیز ہے۔ ہوں تاں کھاوݨے کھاوݨے سی۔ ہوں کوں کیا میݨا؟ بس سئیں مر جو ڳیا ضمیر بندے دا۔ اندھے اڳوں رووݨ اکھیں دا زیان، مثالاں بݨیاں نا۔ تیل کنے مار۔ کون ہے؟ نہ ولا انگل لا تے ہی مریندے۔ نہوں وݙے نہیں۔ ول توں راشد کیݙے ڳئے؟ ہوں کوں آوݨ ݙے، ہیں؟ کیݙے نکل ڳئے؟ کیݙے ڳئے؟ راشد صاحب۔ کیݙے ڳیا؟ پتے۔ یار، ایندے ہن نہوں انگلی تیل لا تے اندر کن تے مار جا۔ ہاں، پاݨی دا گھٹ ݙتی۔ کٹا پلاؤ نکھتا کھڑے وے، بندہ ونڄے کھیݙے۔ تے اونکوں مارے نے چھاپا، جو کتا گݙا سارے انہاں دے سر لاتے ہن تے لوک پیتی ویندے ہن کٹا پلاؤ۔ وچ وچ مار۔ اے ݙوہائیں کوں لا ݙے، اے ہی نہ کر جا۔ زنا دا، ولا تقربوا الزنا، زنا دے قریب نہ۔ ہک بندے آکھے ہی من تے میں بندے دا نکاح ٹٹ ونڄے تے او اپݨی عورت کوں رکھے، کیا ہے؟ آکھے او تاں زنا ہے۔ آکھے ول مندا تاں کڈھی ٻیٹھی۔ آپ کوں آہدا ٻیٹھی۔ آپ ہی تاں مندا کڈھی ٻیٹھی، آہدا ٻیٹھی زانی، او زانی ہے، زنا ہے۔ اے کیا ہے؟ مندا ہے؟ آکھے ہاں۔ تے ساݙے پکڑی ٻیٹھی، آپ کڈھیندا ٻیٹھی۔ اچھا میں کہ بغیر نکاح دے ذرا ٻچہ ڄمے، حلال تے حرام دا؟ آہدے حرام دا ہے۔ میں کہ نامرادا، ہݨ آکھی مندے نہیں کڈھیندا، ہݨ کڈھیندا۔ حرام تاں کیا ہے؟ آکھے مندا۔ میں کہیا ول کڈھی ٻیٹھے۔ پیا اترا، ݙسݨ نال مندا نہیں۔ کہیں کوں کوئی ڳالھ ݙسیندو، مندا نہیں۔ تے مندے توں چڑدے ودو تے اصل جیڑھے زنا تھیندے پن، فلماں بݨدن، اوݙے تے نہیں ویندے۔ اے قوم میں کہ او ہے جیویں او مہمان کے ٹکیندا ہا تے رات دا توا مار سٹیندا ہا۔ مہمان کنوں کھڑا آکھیا، آکھے نہ آویں۔ سویرے جو ہک بندہ شیشہ وچیندا آیا، تے شیشہ وکاؤ تے آیا تے انہیں کوں اٹھایا تے انہیں کہا، اٹھو میاں، شیشہ ݙیکھو۔ او تے ہݨ اڳوں لڳا پیا توا، جیلے ݙٹھونے شیشہ، انہیں آکھیا، بھیݨ چودا، تیں اساں نال بری کیتی ہے۔ اوں آکھیا، وے نامرادو، میں تے ݙکھایم شیشہ بھئی اٹھو منہ دھوو۔ جیڑھا توا مل ڳئے، اوندے نال جھیڑا کائنی، جھیڑا میݙے نال ہے، جیڑھا شیشہ ودا ݙکھیندے۔ اٹھو دھو گھنو۔ انگریز کیا کجھ ہیں قوم نال نہیں کر ڳیا۔ اساں ݙسیندوں آئے اسی مندے کڈھیندن۔ چلو بھائی، نہ چکلا مندا ہے، نہ بھیݨ چو وی سی آر مندا ہے، نہ ننگی فلم، نہ خچ موبائل اچ کیڑھا مندا کائنی۔ شریف قوم ہو، ان کوں ہتھ مارو ہاں، کیڑھا مندا کائنی۔ گھوڑے گݙاں دے زنا وچ، کتیاں دے وچ، ہر شے گھر وچ رکھی ٻیٹھو، ݙیدھے ٻیٹھو۔ تے تساں گھنو اڄݨ منجے دا ناں، جیندے گھر خچ موبائل پئے، ایویں آکھ سارے دنیا ہوندے تے اڳوں ننگی پئی ہے۔ بالکل۔ انگریز ہی ننگا پئے سارے۔ کیوں اے دھی چو اڄائے، اے ٻئے دا بٹن پچھدوں ٻیٹھے۔ او تے دھی چو آٹومیٹک ہے، ہتھ ماری آ تے ننی ݙیکھ تے سب برا ݙیتا۔ اے آکھے ٹچ موبائل ہے سئیں۔ ٹھیک ہے بھائی، ݙیکھو مزے کرو۔ ماری ساری خچ کھڑے۔ نہ ایندا ٹچ ہے۔ سائیکل تے جو ویندا پیا جوان، اے ایویں۔ اونکوں ہوش ہی نہیں، میں ہینڈل چھوڑی ٻیٹھا، چاپ تے۔ دھی چو پاڳل ہی ہے یا کر ݙیندے وے۔ بندے کوں ہوش کائنی۔ کوئی قسمت والا دھی چو ایں کنوں بچا ودا، بچا ودا۔ او ٻیا اے دھی چو بچایا ہی کہیں کوں، نہ گھر، نہ بندہ، نہ کئی شے، نہ کوئی عالم، نہ پیر، نہ مفتی، نہ کوئی عوام، نہ حاکم، ہر بندے تے۔ ہݨ انگریز ننگا تھی جاوے، کوئی وݨݨ ݙیوے؟ ہݨ ننگا فلم زنا کر تے فوٹو بے فوٹو ہی تے ہکا شے ہے۔ بالکل۔ ہݨ کہیں دے ننگے اچ دا شرم گاہ دا فوٹو چھک تے گھر ݙکھاؤ، تے بھاویں ہوں کوں ننگا ݙکھاؤ، ڳالھ تے ہکا ہے۔ ڳالھ۔ ہوں دھی چو تاں اپݨا سارا ننگے تہاکوں ݙکھائے۔ لکھ 2 لکھ گھن گھن تے آہدے ہاں زیارت کرو۔ اے کیا ہے؟ آکھے سئیں ٹچ موبائل ہے۔ چتے جو تھی ڳئی بس قوم مک ڳیا ایمان۔ ورنہ کاکا اے دھی چو جݙاں دا آئے توبہ۔ کہیں دے گھر ککھ نہیں بچا۔ میں ڳالھ چا کیتی ہے، او مولوی صاحب اساں بے غیرت ہاسے، میں آکھیا توں غیرت مند ہیں۔ خچ موبائل چائی ٻیٹھا، میں آکھیا شاباش انڳل ماریا، تیݙی غیرت ہی سہی میں ݙکھا ݙینداں۔ انڳل بھوائیں یا پیٹ حرام دا، اڄاں توں غیرت رکھی۔ ایسے جیویں والا بھی انڳل تے نچائے۔ اے ہݨ ٹچ موبائل ہݨ نچایا انڳل تے دھی چو۔ اے خوش ہن جو اساں ݙیکھ چو ہر شے ݙیدھے ٻیٹھوں۔ چھوہر سکول پڑھی، اتری او ولی ہے گھر۔ گھر والے تالے مار تے ڳن پئے شادی تے، ساݙے علاقے دا وݙا وݙا گھراݨا ہے۔ شادی تے۔ تے چابی ہمسائی کوں آئی ہے، ہمسائی کنوں چابی گھن تے کھولے۔ ول جیویں لاتھا ایہو دی چودی کوں چلا ݙتس۔ اوندے چ ننگی فلم آ ڳئی ہے۔ کروکڑی ڳالھ ہے، ٹی وی لا۔ بس۔ او اݙوں سبق پڑھی آئی ہے سارے سکول دے وچ۔ شرم گاہواں مرد دا ایں ہوشیاری، ایں ساری اوندی کتاب ہئی۔ ایݙوں جو ایوں چلا ݙتے، او ننگی انگریز زنا پیا کریندا۔ اوں ݙٹھے، اوں مئی کوں جو چڑھے اشتعال اوں ستھݨ لا سٹیے تے چپس دے اتے ہا، اوں اپݨی شرم گاہ رگڑی ہے، بے ہوش تھی ڳئی۔ اݙوں ہمسائی جو آئی ہے، اوں ݙٹھے، او بے ہوش تھی پئی یار۔ چا تے کھلے سے پاݨی دے۔ مار کھا ڳئے نوں حال ݙتے، حال تے ایویں وے۔ پر او سکول پڑھی آئی ہے۔ تے ایݙوں آ تے ہی ٹی وی چا کھولی ہے، کم ݙوہیں پاسوں پورا ہا۔ تے حال ہݨ ایہو بݨیا لاتھے۔ بھلا انہیں آکھیا لیڈی میڈی سݙا ݙے، ملماں شلماں تے جیویں ہئی سارا نظام کیتے نے۔ بس او ٹھیک تھی ڳئی ہے۔ او ہݨ ول میکوں کہیں ݙسے جو ہاں سی او فلانا گھر ہے۔ تے او ایویں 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 حال ہے۔ معافی دی جا ہے۔ بھلا میکوں ہوں دا ناں ݙسے، ہوندی دھی ہے۔ ہک جیہاڑی میں ٹاکرا تھیا سڑک تے، پر ایݙوں میں کھڑا، میݙوں اوہی میں، اوہی حال ونڈیندا کھڑا، اے وی میں بندے کوں آکھیا، میں کہ توں آکھیں میکوں شعر تے سݨا۔ میں ولا تیکوں شعر سݨویساں۔ ہݨ اوہی کن ݙتی کھڑے۔ میں ولا ہوں کوں، میں کہ یار، ہوں آ کوئی شعر اچھا میں سݨ۔ میں کہ نتیجے ہن اے بی سی ایکس دے، نہ بھیڄیں سینما ریکس دے۔ نہ تے کتی رگڑیندی زمین تے، نکی رگڑے سا چپس دے۔ ہݨ جیلے ہوں سݨی میں تو، ہوں آکھیا بھائی، اے سکول دے پچھوں تاں سارے ٹٹو ہکلیندے۔ تے حال ہی میݙا ہیندے کول آ ڳئے بھین۔ ہݨ جلوں نماز پڑھوں، او تاں اپݨی پڑھی کھڑے ہوسن۔ اساں اپݨی جماعت کروں ہݨ۔ جلو سئیں۔ ہݨ جلوں نہیں تو تکر اوکھے۔ اچھا، چلو ونڄن۔